تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 182. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ افشاری می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 182 تک‌نوازان.